سلامتانا يبصحكم زي خبركم تقاتلتنا نزعل الزبلنا يوم حابريتا تحنا لكم مسينا لنا فلما قن شانلنا شير لايك سبسكرايب بمقبار حابيركم ناخد كونون حاسابكم كتكافلونا بتحتنا نلاوم ኣብ ትግራይ ተቋሪጽ ዝነበረ ዕጥቅናይ ምፍታሕ ፕሮግራም ከም ዝጅምርን ብርክት ዝበለ ቁጥሪ ዘለዎም ኣባላት ሰራዊት ትግራይ ዲዲአር ከም ዝኣትውን ተገሊጾም ላዕለዎት ኣዘዝ ሰራዊትን ሓለፍቲ ሃገራዊ ድሕነትን ዝርከብዎ ቤት ምክሪ ጸጥታ ንውሽጣውን ደጋውን ጸጥታ ዝምልከት ገምጋም ከም ዘካየደ ገሊጾም ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ክተካይዶ ጸንሐት ጻዕርታት ኣሓይላ ክትቅጽለሉ ምዃና ኣፍሊጣም أزيومن كالوتن اللونا حج دما ناب زرزرهم ኣብ ትግራይ ተቋሪጽ ዝነበረ ዕጥቅናይ ምፍታሕ ፕሮግራም ከም ዝጅምርን ብርክት ዝበሉ ቁጥሪ ዘለዎም ኣባላት ሰራዊት ትግራይ ዲዲአር ከም ዝኣትውን ተገሊጾም መንግስት አብይ አሕመድ ሰራዊት ትግራይ ንምፍራስ ዝተፈላለዩ ጻዕርታት ክገብር ከም ጸንሐን ዝፍለጥ እዩ ሰራዊት ትግራይ በተሓደ ገጽ ብህወሓት መስዕጥቁ ክጸንሒ ተባሂሉ እንትግለጽ ብኻልእ ወገን ድማ ፌደራል መንግስቲ ሰራዊት ትግራይ ንምብታን እንዳሰርሐ ከም ዘሎ ክግለጽ ጸንሒዩ بزد ما أبي أحمد سراوي تجري عدك خفتحن معاز كم فتحن تل موت يخن كساقس مزنحو زكريم بمسرس زيد ما أتنبوز حد سنبدأ قد عدك مفتح سراوي تجري نخفرسن كمين خفرسن مس حدا أب تجزيا ومحدار تجري سرح أكلات أب سمع مصحم بسرن ملك علا وخوين من بارو زكريم نشعب دما كاب تقرأي بزح تقاومو خسمع جميريوم كاب حزب نزقاطمو تقاومو سيعب دما التجمير الزنبرة مسرح DDR كوكوارز كيلوم يخون بار حجز تسمع حاوريتا خمزة ملاغتم از تواريز زنبرة مسرح عدك مفتحن متياشن آبز غصل سومن داقم كامز جمير هاقراو كومشن تحدثو أفليتهم هاجراو كوميشن تحدثو تمالي اب علاو قصو اب زرقحو صحف كم زحبرم مسرح مفتاح عدكن متياشن ابالات سراويت تግራይ ንምክያድ ካብ ዝغصل ሶምን ዳግም ንምጅማር ኣብ ስምዕ ተበጽሑ ከም ዘሎ ምክትል ኮሚሽነር ሃገራዊ ኮሚሽን ተሐድሶ ብርጋዴር ጀነራል ደርቤ ሞክሪያው መስ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ሎሚ ኣብ ከተማ መቐለ ተራኺቦም ድሕሪ ዘካይድዎ ክልታው ምርዳእ ከም ዝኾነ ዕላው ገጽት ኮሚሽን ገሊጹም ኣብ ትግራይ መስርሕ ዕጥቂ ምፍታሕን ምጥያሽን ብገለ ቴክኒካዊ ጸገም ተቋሪጹ ከም ዝነበረ ዝሓበረ እቲ ኮሚሽን ዳግም ብዝተገበረ ምርዳእ ኣብ ዝቕጽሉ ሒደት መዓልታት ዳግም ክጅምር ይኽእል ሓቢሩም ኣብ ትግራይ ኣብ ዝቕጽሉ 4 ኣዋርሕ 67,000 ኣባላት ሰራዊት ትግራይ መስርሕ ዕጥቂ ምፍታሕን ምጥያሽን ከም ዝካየድ እውን እቶም ምክትል ኮሚሽነር ወሲኾም ገሊጾም እዮም بمسرت زيرما التقارير زنبرة DDR نخكايد عم مردا استبصحن تخون اتم حجي DDR زقبر لهم ابسراوي زركبو خوينم بحمام بوليد قودات وزت نخصنابتو تامل ميلوم زلو لعلى 18 ابالات سراوي تግራይ ከም ዝኾኑ ንምፍላጥ ተኻኢሎም بمسرت زيد ما مقالن عداغا حموسن زركوا خامبتات مدلاوات نخغبرا يغبر كم زلون ايتز طرف سراويتون ببزور خامز قصلن زرخبنا يو حابريتا ملاخت بمسرت عبد حلفه تحيز نبر مدب قداماي زور 75 سراويت او وشتي 4 اوارح DDR نخفصملهم تباهيلو خامز نبر ذكر كوينم زاغي دما لعل 6 سراويت راح 5 سنابوتن باستفلالي مخنياتات اتخيد DDR تقاريص لاون زكاريوم حجز ترخب حابريتا خمزة ملاختو قنا التقاريط زنبرة DDR دهر حيلات معالتات كان بحدش كان مزجمر اندا تقلس ايركاب يخونن بر حق منكساو قزاعتات تقراي آب زي تملسلون تمزابلت وقناتوون آب شقر آب زلولون اوان از تقوار نمفصامي كالو نزب الحتو حابير نهنرو يخون بخلتي وقن مالتوون بوقن فيدرال منقسن بوقن تقراين زملكتهم اكالات بزعبات تقاريط صنح آجمام را DDR عملكتهم زاتنا كايرو صنحو خوينم تمال مشز زاتهم كم زازوم دما زرخبنا يو حابريتا يملاخت ኢትዮጵያ አፍ ደገ ባሕር ንምርካብ ከተካይዶ ጸንሐት ጻዕርታት ኣሓይላ ክትቅጽለሉ ምዃና ኣፍሊጣም ብቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝምራሕ ቤት ምክሪ ጸጥታ ኢትዮጵያ ተማሊ ኣብ ዘካየደ ኣኼባ እዩ ነዚ መግለጺ ኣውጽኡ ዘሎም እቲ ላዕለዎት ኣዘዝ ሰራዊትን ሓለፍቲ ሃገራዊ ድሕነትን ዝርከብዎ ቤት ምክሪ ንውሽጣውን ገዳማውን ጸጥታ ዝምልከት ገምጋም ከም ዘካየደ ኣብ ዘብጽኦ መግለጺ ይጠቅስ ኩነታት ናይታ ተማሊ ሓድሽ ግዜያዊ ፕሬዝዳንት ዝተመዘላ ትግራይን ጉዳይ ኣፍ ደገ ባሕርን ካብቶም ዓበይቲ
زعباتات ناي تأخيبا يوم نيرم ناي إثيوبيا أفدق بحر ناي مركب مسل نمرقات دبلوماسياوي حقاون سلاماو منقدتات مسارات بمقار زتجمر سراح بات زتجمر رسني كقصر زخل ممرحي كام استوسنا له اتبرو عزوز أمقلسي ناي تبيت مخري يملاغت ناي إثيوبيا عالم لخاو تسمعنا الزعبي دبلوماسياو فرق እናወሰኸ መጽኢሎ ብምባል ድማ እቲ ሃገር ንዘባው ርግኣትን ሰላምን ክሰርሕ ምዃና ይእምት ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕር ንምርካብ ከተካይዶ ጸንሐት ፈተነታትን ክትህቦም ጸንሐት መግለጽታትን ዲፕሎማስያዊ ምትፍናንን ወጥረን ምስዓቡ ከም ዘሎ ይፍለጥ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ገማግም ወሽመጥ ኤደን ወደብን ወተሃደራዊ ማዓስከርን ክትረክብ ዘኽእላ ሰነድ ምርድዳእ ምስ ሶማሊላንድ ምፍራማ ነቲ ኣብ መቓድሾ ዝርከብ መንግስቲ ከም ዘቆጥዐ ይዝከር هذا حيال تقاومو زقاطمو سمع نلعلاون سوماليا زدافر يزبلت قبسي نمقادشون مدقاف واتهادراو سمع ختفرم اقديديوم عبو حتكمتي عمونغ يرترا قبسن سوماليا نزتفرم سلساو سمعنة اسمراون سفيح ليتات ايتيوبيا نمقتع زعالم من بارو يفلد بسنكو دما عموغ خلتين زنبرة زمدنا ناب زغافة درجة واريدو نيروم بمنغو جنة تركي عبز تبسح سمع انكارا ايون ناب نورنا ملاس انفت كاري جاميروم ارترابو غنا بزعبا افدق قيح بحريك قرب نسانح مقلقساتن موغوتن ايتيوبيا خطك او موساني حيام تقوداي نتن حرف فزمس زنبرة عموغ خلتين هاقراس زلو ديبلوماسياو زمدنا ناب داربا قالاتن وطرن كامرح غيرو ولوم بيت مخرصتا إثيوبيا نخونتات تግራይ بزملكت أبزهاو مبره دمام وعلى قواب سنكني حد وغنات كفو علامة حزب تግራይ زدليو سلام مليو خركب انت زي كعلم اتي اب تخلل زنبره قجت بسلام مفتحو افويتا خركب اخيلو ويلوم اب كلات امحاران اوروميان ون حيلتات منغستي حقنا مخبار سرحيتات يكايدو خام زلو عملكيتوم حزبنا سلام ونان كخون جميل لهم كللاو محاورات زتا يحيلو علو قطواو منقسقاساتون بزتمدبلهم አገባብ ክፍጸሙ ጀሚሮም አሎም ኣብ ክልል ኣምሓራ ኣሞንጎ ሓይልታት መንግስታትን ዕጡቋት ፋኖን ዝቕጽል ዘሎ ኩናት ኣብ ሰብ ንብረትን ከቢድ ጉዳት ብምውራድ ዓቢ ሰብኣዊ ቅልውላው ከም ዝተፈጠረ ይግለጽ ኣንጻር መንግስቲ ዝዋግኡ ዘለዉ ዕጡቋት ሓይልታት ናብ ሰላማዊ መድረኽ ክምለሱ ዝጸውዐ እቲ ቤት ምክሪ ጸጥታም መንግስቲ ንሰላማዊ ልዝብ ሎም እውን ድሉ ምዃኑ ደጊምና ነረጋግጽ ክብል ተማሕጺኑሎም خبركم تخاتلتنا نسعد زبلنا يوم حابريتاتات نزيوم يمسلون يروم نمكتتالكم كابل بنا مسجن